تصور الشيء القدر كنا فاقدا من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. هر کسی که قیام میکند شب قدر و از روی ایمان و احتساب بخشیده میشن گناهان گذشته را. خداوند تعالی و دعای اسلام در رحم قبول مستجاب گرداند. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه تأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها خلالهما الأنهار وجعلنا فيها جنات من نخيل وأعناب. الله الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإن كل لما جميع لدينا محضرون وآية الأرض مما أحللنا وآية لهم الأرض ميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه تأكلون وجعلناها فيها جنات من نخيل وأعناب وفجرنا خلالهما الأنهار ومنها تأكلون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا فيها منها تأكلون وآية لهم الأرض منها الله الله أكبر. الله
السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. فجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. فإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. فإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. فما يأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. فإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. فنفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. وقالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون.
فإن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون. الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم. وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم. ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون. هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. الله أكبر. سمع الله لمن حمده. الله الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا يرجعون. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون.
واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون. سمع الله لمن حمده. الله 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 الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشؤون أوليس الله الذي خلق السماوات والأرض أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأصبعه شهاب واصب فاستفتهم أهم أشد خلقا أم من خلقنا إنا خلقناهم من طين لازب بل عجبت ويسخرون وإذا ذكروا لا يذكرون وإذا رأوا آية يستسخرون وقالوا إن هذا إلا سحر مبين أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون أوآباؤنا الأولون قل نعم وأنتم داخرون فإنما هي زجرة واحدة فإذا أنتم منه تنذرون. سمع الله لمن حمده.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب فاستفتهم أهم أشد خلقا أمن خلقنا إنا خلقناهم يذكرون وإذا رأوا آية يستسخرون فقالوا إن هذا إلا سحر مبين أئذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمبعوثون أوآباؤنا الأولون قل نعم وأنتم داخرون إذا هم ينظرون فقالوا يا ويلنا هذا يوم الدين هذا يوم الفصل الذي كنتم به تكذبون نحشر الذين ظلموا وأزواجهم وما كانوا يعبدون من دون الله فاهدوهم إلى صراط الجحيم وقفوهم إنهم مسؤولون. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ما لكم لا تناصرون بل هم اليوم مستسلمون فأقبل بعضهم على بعض يتساءلون قالوا إنكم كنتم تأتوننا عن اليمين قالوا بل لم تكونوا مؤمنين فما كان لنا عليكم من سلطان بل كنتم قوما طاغين فحق علينا قول ربنا إنا لذائقون فأغويناكم إنا كنا غاوين فإنهم يومئذ في العذاب مشتركون إنا كذلك نفعل بالمجرمين إنهم كانوا إذا قيل لهم لا إله إلا الله يستكبرون ويقولون أئنا لتاركو آلهتنا لشاعر مجنون بل جاء بالحق وصدق المرسلين إن العذاب الأليم تعملون إلا عباد الله المخلصين أولئك لهم رزق معلوم فواكه وهم مكرمون في جنات النعيم على سرر متقابلين يطاف عليهم بكأس من معين بيضاء لذة للشاربين لا فيها غول ولا هم عنها ينزفون فعندهم قاصرات الطرف عين كأنهن بيض مكنون فأقبل بعضهم على بعض يتساءلون قال قائل منهم إني
كان لي قرين. الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. اما بعد، باز یک بار دیگر السلام علیکم برادران عزیز معتبر. این شب من الحمدلله 23 پاره قرآن با آمدیم. کمتر فرصت باقی ماند، خداوند نصیب‌دار گردانده است. هر یکی ما و شما برای برپا داشتنش خواهیم گرداند. این قالی‌های ما وقتی که همسالانشان بازی می‌کردند، دیگر کارهای دنیایی را آواره می‌بودند، قرآن را حفظ کرده وقتی خود را در یک نداشته برای رضایی خداوند به دست آوردن حرکت می‌کردند. اکنون پاره‌های آخر که آمده ایستادند، بسیاری در اینجا قرآن‌خوان‌ها بسیار هستند. حیا از ایمان است برادران. حیا پخش می‌کند. می‌دانسته میشه بعضی آدم اینجا برآمدگی گم کرده خودش نفهمیده میماند. این قالی‌ها اکنون اسمش قیمتر و عظیم‌تر میشد. خداوند خودش قوه الهی عطا کند. البته همینقدر خداوند یاده دیده است اجر و پاداش خزینه را بهش خودش عطا فرماید. خب ما شب‌های گذشته در شب پیش مسئله زکات، فایده های زکات و کی به دادنش از کی گرفته می شود، آیات‌های قرآن خداوند چی می‌فرماید همشه گذشته بودیم. اکنون یک چیز دیگر همینجور بیان می‌کنیم که آنهایی که مالشان نصاب رسیده است زکات نمی‌دهند. خداوند بوی و غنی گردانید، مثل آنکه من قارون قوم موسی علیه السلام من در سال گذشته مفصل گذشته بودیم، اگر خاطراتتون مانده باشد بعضی ها تکرار میشن. قارون خداوند همین طور کرد که از قوم موسی علیه السلام و خدمت فرعون مانده بود. از موسی علیه السلام التماس می‌کنه تعلیم دید، همین دعا کنید که خداوند بوی گرداند من خیرات احسان کنم. میگه یک بار میگه، دو بار، یک مراتب میشه. موسی علیه السلام تعلیم میدن، دعا میکنن. خداوند همین در علم خیمیایی یا کیمیا مشغول میشه. حتی دولت خداوند میگه که چیلای بلبلاش برافته میگردد، بالی زارو زیور که را کشته میگرد، دوست میداشت شقر همون گوشش رو میپارید. پس وقتی که خداوند فرمود که همین زکات پرداخت کن، گفت دیوه بیچاره محتاجا دستیاری دراز کن، گفت مایلش گفت. موسی علیه السلام فرمودن که دونم فایز از 100 سامان، 2.5 سامان من حاضر رو دیگه نگرد. همین حساب کرده برآمد که و خودش مالش که میلیاردها میلیاردها میرود، اگر حاضر رو گیریم حساب کرد که 1 میلیون
چی دادن از زکات شما تنگی کرد میگه نه این مال میگه من به خدا داده کسی گفت از خدا روی گردون این مال من مهنت خودم که یافتم گفتو یک تنگی هم نمی‌چند همین طور خداوند چیکار قربان به خداوند همین بیان کرده عیسی درسی تمام مالش که خودش هم زیر زمین به کشتگی که گنج قارون میگویند حالی هم دنیا و بسیاری طلا پرستو همین دیکوان که ایرانی میخواد اکنون این برای چی مثال آورده سالم خداوند هر کیمه هر حالت رو میگنداست یک میشد که آدم یک محتاج شده میمد یک روز میشد که همه خیلی دولت میکرد ثروت میکرد بوی رنی کرده میماند که انا همین از روزگار احسیتان اضافه میشه حساب کرده برای و همین یک سال گردش کند و همین دونیم پایزش چیزی بود با این خداوند وعده خداوند چی گفت که میگوید که من محافظ خداوند دکتر انا همین مالتون رو پاک نگردانده است دوم سوزکی رشد و رواج میکنم رونق میکنم سوداتون پول مالتون و برکاتتون میکند با یک چند برابر خود زیاد نگردانده است خداوند و حق بزرگترینش روز قیامت صاحبش به همین اجر و پاداش گردانده میکرد که واقعا در همه دنیا و پرتاست میبرید همین زکات دادگی ها و خیرات و احسان کردگی ها و همین اجر و پاداش گرام میرفتیم اکنون خداوند در سوره توبه آیت 34 و آیت 35 بیان می‌دارد که آنهایی که میگن زکات نمیدهند والذین یکنزون خوب در همین آیت کریمه خداوند بیان می‌نماید که و کسانی که زر و سیم می‌اندازند جمع می‌کنند و آن را در راه الله تعالی انفاق نمی‌کنند پس آنان را به عذاب دردناک بشارت بده پیغمبر صلی الله علیه و سلم پول مال جمع میکنن بعضی ها میشن که همین خودشان خودم به دلشون میشن زن فرزندان هم همونه صرف کردن و خرج کردن به دلشون میشن همین خیلی جمع میکنن گویا که در دنیا ابدی باقی میمانده باشن چون این انسان ها را خداوند بساز که در دوام یاد بگید که روزی که آن گنجینه ها را در آتش دوزخ سرخ کنند و پیشانی و پهلو و پشتشان را با آن داغ دهند و بگویند این است آنچه برای خویش می‌اندوختید پس بچشید آنچه را که می‌اندوختید میگوید در سوره توبه آیه 35 آورده شده است که انا همین ببینید که پلیس جمع میکنیم و وقتی که عمرمون به پایان میرسد پرتافتی میبریم همین گرفته ایستاده همون مال حساب میکردن طلا میگردانند مثال یک کیلو طلا میشن 2 کیلو میشن هم گنجینه و گردانده ایستاده آتش دوزخ و سوخت کرده ایستاده همانه آنی که مال پاک نگرداندگی زکات ندادگی دستگیری یتیمان و بیوه بیچارگان نکردگی این دنیا و همین گرفته ایستاده آتش دوزخ و سوخت کرده پیشانیشان را بساز خداوند پهلوهایشان را و تخت پشتشان را ریخته می شود شما تصور کنید که همین روز قیامت همین کارها انجام داده میشه یک روز قیامت میبینید که یک آیه کریمه و فلان بیان فرموده که 1000 سال این دنیا که برابر یا دیگر آیه خودش پروردگار بیان میکند که ملائکه نازل بشن میگن منزلی که 50,000 سالی نه این دنیا بعضی عالمان 1000 سالی میگن بعضی جا آورده مفسران میگن که 50,000 سال یک روز قیامت الله تعالی الله تعالی دانا تصور کنید تا حساب کتاب همه دیگران گذشته نه همین 50,000 سال ها اما گنجینه ها که تکرار به تکرار آدم سوزانده شده دوزخ و پراخته پس از آن خداوند نکند که از این حالی که ما شما خودش این نگه داره که کرای حلی نمی‌کرده است برای همین برای پاک کردن مال خداوند پیامبر صلی الله علیه و سلم فرمود که از مالشان بگیر و دیگر ها و تی همه محتاجا و 8 طایفه انسان‌های بیان فرمودیم که حاضر میگویند که 7 طایفه باشه داده نمی‌شود غیر مؤلفه القلوب میگن در ماه رمضان چیزی که در سری ماه شریف رمضان گفته بودیم شیطان ها زنجیربند هستند آن شخصانی که خیرات و احسان کردن زکات مال دادن نمیخواهند همین نفس خودشان وابستگی بوده است که همونه کیم که کنند البته دستش بالا خیرات و احسان کسانی که زکات و خیرات و احسان میکنند با الله تعالی تجارت میکنند که همین گفتن که دیگر آیه کریمه خدا میگوید که آتش بزرگ میگن در حقیقت میگوید کسانی که کتاب الله را میخوانند و نماز برپا میدارند و از آنچه به ایشان روزی داده ایم
پنهان و آشکارا انفاق میکنند و تجارتی به نهایت پرسود امید دارند که هرگز زیان و کسادی ندارند بود، یعنی که کساد نمیشد مالشون. خداوند اضافه کرده هم نمیده، برکات عطا میکنه. شرافت علم خیرات و احسانی که انسان در این دنیا با وجود میآورد. یک مثال میبرم، میگن هر یک انسان هر بسیار چیزهای آورده شدگی، یک جوان مثال میبرن که میبیاد نزد یک استاد رو میبیاد، میگوید استاد بزرگ عالم بودیم، عالم بزرگ، میگوید منم میخوام که اسم شما عالم شوم. میگوید استاد میگوید منش چیکار کنم؟ میگوید فلان کتاب‌های نامبر میکنم، من این کتاب‌های بخونه، وقتی که تمام کردید نزد من ببینید پس من روزش دیگه میکنید. میرن اما کتاب‌های میگیرن، آمده یک چیزی گفته میخواند، مابینی یک چند سه چهار روز خونده تمام میکند، باز گشته نزد استاد میگوید، استاد میگوید من همین کتاب فلان چیزی گفته خواندم، اثرش تا آجرش فراغدم، یک ذره معنام و ماندگیش هیچی نفهمیدم بود، خواندم گذشتم تمام بود. استاد تبسم میکنم، از جاشم میخیزم، میگوید کلی معلومات اخفای من بیام بود. گیران لبی دایره رو میبرم، میگوید من همین دایره آبی دایره صاف دوباره من همین میگوید یک بار سرت خم سیری آب خور میگوید خوب میگوید سرش خم میکند، همین حتی آب خوردن رو که سر کرد سرش اپوش گندش زیر میکنه، درونی آب میدارم سرش داشته میستن. یک فرصت نفساش گفته، یک حالتی وزنی به آمدگی در دنیا آب کشته میگیرن، یک آب خوردگی میگوید این چیکارتان استاد گفت؟ تو من به سوال دادی، سوالی من به جواب نمیدم. حاضر همین حالت به چیزی اوی که تو میگوید فکر میکنند، میگوید تنها یک فکرم همین چگونه سرم آب بردارم و یک مراتبه هوا نفس کشم میگوید همین بود. پس میگوید که زن و فرزندات اوی که میگوید پول و مال تا همون کتاب ها تا دیگر چیز خانه داشته اوی که نمیگوید تنها یک نفس همین میخواست. اگر میگوید همین کتاب میخوانده که میگوید دیگر کار میکرده کدام کار نباشد میگوید انا همین تنها همون کار فکر کن میگوید انا همین دایره و روز زندگی تا اخاطرات نبرو انا همون باش یاد همش هم کرده میگوید اگر تو همون خانی تو از خود میشی همون کاری که انجام میدادی شوی همه هوش یادت همون با دادن قلب که همون حس کرده ایستاده در انجام که انا همین میگوید به جا آورده میتونه. من این مسئله زکات همین آوردن که بگیم که اگر انسان همون خواهد خودش انجام بده، خودش معلوم آنهایی که دولت و ثروت خدا داده است دولتشون خدا باز زیاده کند، خیش اقرباها هستند، همون حق و همسایه ها هستند، بعضی محتاج هستند. برادران همین حاضرم، من همین امشو رئیس انده آلگی چشان های اجماعت همینه روی خط کرده ایستاده میتین. بعضی انسان ها هستند که همه تصویر بولی الحمدلله لیکن همه خیلی انسان ها هستند اما یافته ایستاد همین خیلی همون به دستاشون و یک روشون براست کنید دیگر سراشون اسپانو میرسند. یا اینکه چیزی که گفته گذاشته بودیم که بعضی حسودخوران هستند چون این همسایه‌ام به خدا همه خیلی دولت و ثروت دادگی و مانند هیچی نیست میگوید اما حسودخوری همراه ها از بین میرفتند. همه بزرگترینش عبادت خداوند انجام داده میشود و خداوند از ما و شما راضی باشد تا کنیم خداوند سال بسم منافع حاصل شد. جمله گذشتگان اهل حاضرین اهل قبرستان پروردگار بهره‌مند گردانید. خود اهل جماعتان و خداوند برای رضایی خودت خالصانه عبادت میکردگی، خالصانه خدمت میکردگی گردانید پروردگار. جمله مراد و مقصودشان آن چیز میلی قلب باشند خداوند برای خیر گردانید. خالیها و خداوند علم لدنی عطا فرمایید. آنهایی که در اینجا خدمت میکنند، زحمت میکشند، خیرات و احسان میکنند، زکات مالشان را پرداخت میکنند، اجر و پاداشش هم در این دنیا هم در آخرت اخذین غیبت عطا فرمایید. ربنا آتنا فی الدنیا حسنة و فی الآخرة حسنة و قنا عذاب النار برحمتك یا ارحم الراحمین. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يقول أئنك لمن المصدقين أئذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمدينون. قال هل أنتم مطلعون فاطلع فرآه في سواء الجحيم قال تالله إن كدت لتردين ولولا نعمة ربي لكنت من المحضرين. أفما نحن بميتين إلا موتتنا الأولى وما نحن بمعذبين. إن هذا لهو الفوز العظيم. لمثل هذا فليعمل العاملون. أذلك خير نزلا أم شجرة الزقوم إنا جعلناها فتنة للظالمين. إنها شجرة تخرج في أصل الجحيم طلعها كأنه رؤوس الشياطين فإنهم لآكلون منها فمالئون منها البطون ثم إن لهم عليها لشربا من حميم ثم إن مرجعهم لإلى الجحيم. إنهم ألفوا آباءهم ضالين فهم على آثارهم يهرعون يتذكرون أم لكم سلطان مبين فأتوا بكتابكم إن كنتم صادقين. فجعلوا بينه وبين الجنة نسبا ولقد علمت الجنة إنهم لمحضرون. سبحان الله عما يصفون إلا عباد الله المخلصين. فإنكم وما تعبدون ما أنتم عليه بفاتنين إلا من هو صال الجحيم. فما منا إلا له مقام معلوم وإنا لنحن الصافون وإنا لنحن المسبحون. فإن كانوا ليقولون لو أن عندنا ذكرا من الأولين لكنا عباد الله المخلصين فكفروا به فسوف يعلمون. ولقد سبقت كلمتنا لعبادنا المرسلين إنهم لهم المنصورون وإن جندنا لهم الغالبون. فتول عنهم حتى حين وأبصرهم فسوف يبصرون. أفبعذابنا يستعجلون فإذا نزل بساحتهم فساء صباح المنذرين. وتول عنهم حتى حين وأبصر فسوف يبصرون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سمع الله لمن حمده. الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم ولا الضالين. صاد والقرآن ذي الذكر بل الذين كفروا في عزة وشقاق كما أهلكنا من قبلهم من قرن فنادوا ولا تحين مناص فعجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون إن هذا لساحر كذاب أجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب. فانطلق الملأ منهم أن امشوا واصبروا على آلهتكم إن هذا لشيء يراد ما سمعنا بهذا في الملة الآن عليه الذكر من بيننا بل هم في شك من ذكري بل لما يذوقوا عذابا أم عندهم خزائن رحمة ربك العزيز الوهاب أم لهم ملك السماوات والأرض وما بينهما
فليرتقوا في الأسباب. جند ما هنالك محزون من الأحزاب. كذبت قولهم قوم نوح وعاد وفرعون ذو الأوتاد وثمود وقوم لوط وأصحاب الأيكة أولئك الأحزاب. إن كل إلا كذب الرسل فحق عقاب. فما ينظر هؤلاء إلا صيحة واحدة ما لها من فواق. فقالوا ربنا عجل لنا قطنا قبل يوم الحساب. الله لمن حمده. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اصبر على ما يقولون واذكر عبدنا داود ذا الأيد إنه أواب. إنا سخرنا الجبال معه يسبحن بالعشي والإشراق والطير محشورة كل له أواب. وشددنا ملكه وآتيناه الحكمة وفصل الخطاب. وهل أتاك نبأ الخصم إذ تسوروا المحراب إذ دخلوا على داود ففزع منهم قالوا لا تخف خصمان بغى بعضنا على بعض فاحكم بيننا بالحق ولا تشتت واهدنا إلى سواء الصراط. إن هذا أخي له 99 نعجة ولي نعجة واحدة فقال أكفلنيها وعزني في الخطاب. قال لقد ظلمك بسؤال نعجتك إلى نعاجه فإن كثيرا من الخلطاء ليبغي بعضهم على بعض إلا الذين آمنوا وعملوا الصالحات وقليل ما هم. وظن داود أنها فتناه فاستغفر ربه وخر راكعا وأناب. الله لمن حمده. الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب. فغفرنا له ذلك فإن له عندنا لزلفى وحسن مآب. يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى فيضلك عن سبيل الله. إن الذين يضلون عن سبيل الله لهم عذاب شديد بما نسوا يوم الحساب. وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا ذلك ظن الذين كفروا فويل للذين كفروا من النار. أم نجعل الذين آمنوا وعملوا الصالحات كالمفسدين في الأرض أم نجعل المتقين كالفجار.
كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب. ووهبنا لداود سليمان نعم العبد إنه أواب. إذ عرض عليه بالعشي الصافنات الجياد فقال إني أحببت حب الخير عن ذكري حتى توارت بالحجاب. ردوها عليه فطفق مسحا بالسوق والأعناق. ولقد فتنا سليمان وألقينا على كرسيه جسدا ثم أناب. قال رب اغفر لي وهب لي ملكا لا ينبغي لأحد من بعدي إنك أنت الوهاب. فسخرنا له الريح تجري بأمره رخاء حيث أصاب والشياطين كل بناء وغواص فآخرين مقرنين في الأصفاد. هذا عطاؤنا فمن بغير حساب. هذا عطاؤنا عنده فمن بغير حساب. فإن له عندنا لزلفى وحسن مآب. الله لمن حمده. الله السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هذا عطاؤنا فمن أو أمسك بغير حساب. فإن له عندنا لزلفى وحسن مآب. واذكر عبدنا أيوب إذ نادى ربه أني مسني الشيطان بنصب وعذاب. اركض برجلك هذا مغتسل بارد وشراب. فوهبنا له أهله ومثلهم معهم رحمة منا وذكرى لأولي الألباب. وخذ بيدك ضغثا فاضرب به ولا تحنث إنا وجدناه صابرا نعم العبد إنه أواب. واذكر عبادنا إبراهيم وإسحاق ويعقوب أولي الأيدي والأبصار فإن لهم عندنا لمن المصطفين الأخيار. واذكر عبادنا إبراهيم وإسحاق ويعقوب أولي الأيدي والأبصار إنا أخلصناهم بخالصة ذكر الدار فإن لهم عندنا لمن المصطفين الأخيار. واذكر إسماعيل واليسع وذا الكفل فكل من الأخيار. هذا ذكر وإن للمتقين لحسن مآب. جنات عدن مفتحة لهم الأبواب متكئين فيها يدعون فيها بفاكهة كثيرة وشراب. فعندهم قاصرات الطرف أطراب. هذا ما توعدون ليوم الحساب. إن هذا لرزقنا ما له من نفاد. هذا وإن للطاغين لشر مآب. جهنم يصلونها فبئس المهاد.
هذا فليذوقوه حميم وغساق فآخر من شكله أزواج هذا فوج مقتحم معكم لا مرحبا بهم إنهم صالوا النار قالوا بل أنتم لا مرحبا بكم أنتم قدمتموه لنا فبئس القرار قالوا ربنا من قدم لنا هذا فزده عذابا ضعفا في النار. الله لمن حمده. الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وقالوا ما لنا لا نرى رجالا كنا نعدهم من الأشرار اتخذناهم أم زاغت عنهم الأبصار إن ذلك لحق تخاصم أهل النار قل إنما أنا منذر وما من إله إلا الله الواحد القهار رب السماوات والأرض وما بينهما العزيز الغفار قل هو نبأ عظيم أنتم عنه معرضون ما كان لي من علم بالملأ الأعلى إذ يختصمون إن يوحى إلي إلا أنما أنا نذير مبين إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين سجد الملائكة كلهم أجمعون إلا إبليس استكبر ما منعك ألا تسجد لما خلقت بيدي استكبرت أم كنت من العالين قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين قال فاخرج منها فإنك رجيم فإن عليك اللعنة إلى يوم الدين قال رب فانظرني إلى يوم يبعثون قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم قال فبعزتك لأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين قال فالحق والحق أقول لأملأن جهنم منك وممن تبعك منهم أجمعين قل ما أسألكم عليه من أجر وما أنا من المتكلفين إن هو إلا ذكر للعالمين ولتعلمن نبأه بعد حين. الله لمن حمده. الله أكبر. السلام عليكم ورحمة الله.
سبحان ذي الملك والملكوت سبحان ذي العزة والعظمة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا يموت سبوح قدوس ربنا ورب الملائكة والروح لا إله إلا الله نستغفر الله نسألك سبحان ذي الملك والملكوت سبحان ذي العزة والعظمة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا يموت سبوح قدوس ربنا ورب الملائكة والروح لا إله إلا الله نستغفر الله نسألك الجنة ونعوذ بك من النار سبحان ذي الملك والملكوت سبحان ذي العزة والعظمة والقدرة والكبرياء والجبروت سبحان الملك الحي الذي لا يموت سبوح قدوس ربنا ورب الملائكة والروح لا إله إلا الله نستغفر الله نسألك الجنة ونعوذ بك من النار بسم الله الرحمن الرحيم اللهم تقبل منا هذه صلاة العشاء مع سنة ما تراويحنا وجميع صلاة وتقصيراتنا وتقبل مولانا الرحيم يا أكرم الأكرمين يا أرحم الراحمين اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك رب اجعلني مقيم صلاة من ذرية ربنا وتقبل الدعاء برحمتك يا أرحم نعوذ بك الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والعصر إن الإنسان لفي خسر وتواصوا بالحق وتواصوا بالصبر يا الله لمن حمده الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. اللهم تقبل منا هذه الصلاة لشعبنا وبتنا وتراويحنا واغفر عنا مع جمع نقصاناتنا وتقصيراتنا ولا تزيد بها وجوهنا فرجعت طيبتك الظلام درگاه قبول مستجاب کن. بندگان روزگار روزهای داشتگی هاشان درگاه قبول مستجاب کن. این خاله ها خدا ناخذنی ربنا علم لدنی خدا عطا فرمود، ذهن تازه عطا فرمود، جمله مراد و مقصدهای نگه جماعت ما برای خیر گردان، جمله حاجتمندان حاجتاشان خدا روا گردانی در این شب‌های مبارک پروردگار. ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار برحمتك یا ارحم الراحمین. شما یا الله.